سلام علیکم. این برادر سلام علیکم و رحمت الله و برکاته. برادر امیدوارم که خوب و صحت سلامت باشید. خدا با شکر به دعای شما برادر از تنایف گشتیم در همین شهر مسافری. من درباره همون گفتنیم که رنگ خود گاو زدی که در جنگل شیر های همون شیر هم یک شکاری که کرد خوردگیش میخرم موندگیش با میتیه و روبه و شغال و پغالا ده نه که اینا خورده ایستادن برادر یگان چی در خلق نداده ایستن. من برای همون گفتم که بعد جنگل از تاجیکستان دیگه دموکراتیاتر است. من برای چی گفتم از همین بعد دیمش همین ای که تمام همین مسافری که در همین شهر مهاجرت اومدگن هجرت اومدگن کارکنی اومدگن بیزنسی اومدگن چی اومدگن بسیارترش خلق کمبغل های قشاق ای گرشنگی اومدگن. بعد از هواس اومدگن که هواس کنن که رویم یگان ماشین گیریم رویم کار کنیم شکممون رو سر کنیم یگان ماشین چه گیریم و پیشی برادرها دا کتایی کنیم گریم. بیاین یک کار کنیم که خود در روسیه هستی یا که نمیدونم دیگر جوانایی که در روسیه هست یک چند جوانی که از گوناگون منطقه ها بیاین یک سوسیال اپروچ میگن که یک پرسشی بگیم عمومی میگذرونیم میریم با استرویکا با هم ایجو یک جوان مثلا سیمکا میکنیم میپرسیم هم جوانو را میپرسیم خب سلام علیکم یعنی همین زندگی خونتون در کلایت هست باید بخرونیش میره اگر ترای روسیه دیپورت کنن چیکار میکنی یعنی که خونگیتون اگشنگی میبرد چرا چی مجبور کرد روسیه اومدی من باوری دارم از همون جوانایی که 100% که اپروچ کنین 80% برای اوپل اومدنی است که کار کنم روان اوپل بخرم. من در رایونی که حاضر که من در رایونی که من در روسیه استقامت میکنم همین مهاجرای که همین بچه های تاجیک او فرقش نیست تاجیکستان ازبک زبانن قرغیز زبانن تاجیکستانی گراجدانی پاسپورت تاجیکی دارن که در حمایه جمهوری تاجیکستان تعلق دارن که نویسندگی در پاسپورت همش نویسندگی کدامش که نمیپرسیم میگه من این زمانه من خیلی شده 15 ایون اگه خوننگی هم چی میخره اوجه ماشین خاطرش برومد فقط خوردن در سر زد اول میگفتن که همین $1000 روی کنم خونه اتم رو یا ماشین خره بعد $500 دیگه کار میکنیم پدرکه مدرکه دایو یک $100 دیگه در پول بلیتو بعد میرم تاجیکستان ماشین خدی تاکسی زدن میگرم رفتن شد هم خیلی ناشم دیدم رفت ماشین گرفت $1000 کرد روی کرد ای قفاش $500 جمع کرد پول بلیت کرد خیست پرید رفت یا ماه پس زد اومد دیگه نمی بیام قسم خوری رفت که دیگه نمیام اومد گفتم ها بچه چو کردی میگه نالوگ دا غلطی دون ای قشتراف کردن ماشینم ای خیل شد ماشینم بردن محکم کردن اشترافش خیل شد نمیدونم چیکار کنم ماشینا و یک بلا کردم قرض کردم ای بانک قرض کردم اولادو قرض کردم ای مهاجرا پول پرسیدم و اگه پولی به برگردوندن در کاره براش هم قبا گشتم آمدم دیگه این خلقی بیچاره چون کنه خود گفتی خودت امام علی خلق که گناهش به خودش در پیش الله تعالی خودش جواب میده نه که همون گرد و نواشا یک نظارت کنه فرزنداشا نوارهاشا گوه مردک تو 21 ساله میلیارد اگجا داری تو 25 ساله تو این میلیارد اگجا یافتی من اکنون من دیگرها در کار ندارم همین خودم که در من همیشه 18 سال 19 سال شده یک خودم تا قام من ای طرفی دولت خانه داده گیم در خانه دولتی شده خب فرزندان در تاجیکستان فرزندان در 10,000 زیاد پول روی نمیکنم تا 60,000 70,000 آیلی دارم ای 10,000 زیاد روی نمیکنم 10,000 نرمه شما موندگیش از همیشه جمع میکنم هیچ نکی پول میلیون شده که اگون ایتاج اگون خونه خرم هشتگی پول میلیون نکن که خونه خریدن ده نرخ خونه هم ده خیلی ده همه جا هم خیل من نمیگم که تاجیکستان نه که تاجیکستان
به نظر من به مفکوره فهمیش من ای تمام دولت های روی زمین همه قفا مونده باشد هم ممکن پیشرفته نه شما قفا مونده اکا شما انا شما همین سبب اومدن جوانو را در چی میبینید؟ یعنی که همینا را اتوشون مجبور میکنن که برای کار که به مرا نان بیارن. نه جوانا همش با ارزوی هوس ارزو و هوس هم هوس میکنن هم ارزو میکنن که هم خشم با ارزوی و هوس میبینن اینجا یگان تاش گفت که خودتان بعد عادت گفت میکنن عادت میکنن. من هم یه وقتایی در تاجیکستان بیکار بودم فقط روزی شنبه بازار میگشتم بازاری مال بازار یک بوز میگرفتم میآورم این هفتهش میبرآورم هم بوزم هم میفروختم با جاش ده بوزی ارزانتر میگرفتم با یک دست یدش میگرفتم میزدم یک ثواب برای پولش نه برای ثوابش یا مال سودا میکردم در یک کس دیگر گرفته میدادم. خب من همونجا هم بسیار دیدم که ای آتش مردگی آتش بچهش میگه که آتش مردگی گاوی همین صغیره گیر هفت آتش ده میگه پول ندارم من خیل کده یا آتش ده بچهش گاو سودا میکنه که همین هفتی آتش ده میکشه هفت ده ثواب میشه ده ثواب مرده میمونی آتش هم زنده بچه هم زنده ده همونجا هم خیلی همه چیزا هم من دیدم از سرم گذارم برادر هستم نه که من فهمیش من مفکوره من هم که فهمیش من همینه که بسیارتری مهاجرا برای آرزو هوس میکنن هوس میکنن که من آمدم روسیه رفتم در اونجا یک کلبچه داشتم خواستم یک خانه دیتاژه کردم همسایه هم دید همسایه هم خیلی کرد هوس آمد یکی کارش برابر نگرفت زد در تکی چون ما قلطی مردش بردم تاجیکستان مردش بود کردن و بیچاره چکنه دو سوم کار میکنم یک خانچه یک کلبچه میسازم گفت اومد مرد دیگرش آمد همه اول این در پیشانی یگان کس تو میری روسیه میلیاردر شده می گفتگی نویسندگی نیست اکن خیلی تقدیر نصیب هر یک از تقدیر نصیبش میدونه یکما یکی دیگه همین که با همه تمام همه حکومتدارای تاجیکستان هم قدر رساندنی هم که برادرها حکومتدارا اگر گوش کنن در قدر مهاجر در قدر ملت رسن اگر کم ترک انصاف کنن کم ترک بسیار نه 100 گرم کنیاک نخورن 100 گرم کنیاک نخورن کنیاک قیمت همون 100 گرم پولی کنیاک یا مهاجر یک مسافر در یک هم بغل داتیم چند قد ثواب دینا میگیریم. من اکنون خیلی گفتنی ها بسیار دارم برادر استانه باور میکنی علام میکنه آدم باید که چا کنیم بعد دیگه مشامیل گفتنی هم که با عزت امان آزادی برادر سرتین برویا با کارش پیش بره دیگه که مهاجر در اینجا من روز بروز دیده ایستم مثال من گرجدنینم یکش شناس داره یکی دیگهش این داره یکی دیگهش وای داره راهش یافتن هفته ایسته دیگه موندگی خلق همبغل در اینجا موندگی بچه ها در عذابم من همین دین شو در پیش چیش میخودم 7 آدم برده 3 ماه کار فرموده روزی کاره 2000 روبلی یک سمپل نداده زده با گیشته امونس آوره امونس نه جوراش آوره مجبور کردن پیستولیت و автомату اجای کار کدامش چه حالی که داره گریخته آمدن یک تاش در چنگی من غلطی در همیجا گفت اکا گفت تاجیکی گفتم تاجیک گفت اکا گفت 200 سوم یاردان نمیکنی گفتم چی ده گفت مرشودکه کتی آمدم گفت همیجا در همیجا 6 تون گفت مرشودکه چی تاجیک بوده آورد اینجا این موشقتی شدم تا همیجا آمدم 200 سوم ندارم که تیم سومکم در کنی موشنه گفتم ما برادر فرور گفتم که اگه جا آمدی گفت هم خیلی شد رفتیم گفت یک رایونی مسکو ده خستن هم خیلی کردن زدن گفت مجبور کردن برای روسیه که ایتاری کورو بسیار میشه ببینید یعنی که همون جوان وقتی روسیه میوید رشوت این طرفاش نمیگیرن یعنی که این طرفا را برای او باید پدر پیش رهی او را بگیره باید پدر بگه که بچه‌م تو نمیره روسیه
намерай мембр ин ҳамиҷа мести ин ҳами ту кӯдак будӣ матра хрондам то нистум ай ҳамиҷа як бурда нон пайдо кунам ту нара Россия ба умеди опел наша уҷа киштан ҳастай уҷа хинакӣ ҳастай уҷа беранда мемонӣ уҷа вагонда агар ки тоҷикои мо ҷавонои мо ки ҳами азоб дастан ҳамун зиндагишона ҳаррӯзаша як кӯтоҳ навор карда дар ютубо партоянд ин ба наву ҷавоно дарс мешавад тоҷикистон будагиҳо намеоянд ӯ ай баҳри опела мегзаранд ай баҳри ҳамаш мегзаранд намеоянд Россия мегӯянд бес мо намерем имрӯз дар муҳоҷирӣ яъне ки дар дигар давлат рафта кор кардан датаво одат кардагиянд тоҷик дар тоҷикистон кор намекунад инамё заводиш бисоз бите кор намекунад фабрикаш бисоз бите кор намекунад ҳамин инсоное ки одат кардагиянд дар хориҷ дар тоҷикистон кор намекунанд ира вале мо ҳамаи ҳами мехезем ман аиш гинагура намекунанд дар тоҷикистон кор бародар Остунаев як минут пеши гапатона гитам як минут агар заводу фабрика созанам агар ҳозир созанам ҳаст халқе ки кор мекунанд не ки халқ бовар намекунад ки пул метиҳанд роғуна сохтан сум надодан роғуна сохтан сум надодан кидат карданд дигар мана гесое сохтан сум надодан кидат карданд болғозӣ карданд бозӣ карданд роғун кардан ғорат карданд дигар ҳамин халқ ҳамин ай гушнагӣ омад халқ ай гушнай халқ дар ҳукумат бовар надорад бовариш намондай бародар бовар надорад бовариш намондай агар ман боварӣ дорам ман дар ту боварӣ дорам ман мебурам дар дери хони ту мерам дарата тақтақ мекунам мегӯям бародар Остунаев омадам чихели созӣ мегӣ ки биё бародар замин фавол кардаистам як бел мегирам қатӣ ёрдам мекунам як пиёла чой кара метӣ ман боварӣ дорам ки ман хони ту равам замината шуддор кунам гандумата дарав кунам кувум орд кунам биём хамир кунам нон пазам ки ту дар ман нон натеҳӣ ман чихел дар ту боварӣ мекунам мерам ҳамин кора мекунам уже дар халқ боварӣ намондаст ҷавоное ки ай тоҷикистон дар тоҷикистон кор меган бечора набиянд меша фаҳмонӣ намебиянд не ки дар туҳмат мепешанд ё зиндонӣ мешаванд ё штраф мекунанд ки масъалаи налоги калон дигар бечора куҷо равад ба маҷбур бо Россия маҷбур дигар шаҳр бурад Қазоқистон равад Узбекистон равад боқӣ дар амони худо бошед бародар ҳамин қадр гуфтаниҳо доштум дар амони худо бошед ташаккур худо нигаҳбонтон